وسلموا تسلیما۔ سبحان اللہ۔ اچی آواز نال، محبت نال، ذوق نال، جھوم جھوم کے پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ، وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ کوئی بݨ ڳئے رونق پکھیاں دی۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کوئی بݨ ڳئے رونق پکھیاں دی، تے کوئی چھوڑ کے شیش محل چلیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کوئی پلیا نازاں دے نخریاں وچ، کوئی ریت تتی وچ تھل چلیا۔ کیا بات ہے۔ کوئی بھل ڳئے مقصد آوݨ دا، بے شک۔ تے کوئی کر کے مقصد ہل چلیا۔ بے شک۔ اتھے ہر کوئی فریدا مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ بے شک، بے شک، کیا بات ہے۔ اتھے ہر کوئی فریدا مسافر ہے، بے شک۔ کوئی اڄ چلیا، کوئی کل چلیا، ماݨ نہ کر ایں شاہی دا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ماݨ نہ کر ایں شاہی دا، ایہا شاہی نال نہ نیسیں۔ بے شک، بے شک۔ ایہا شاہی ہک ݙینہہ اڄڑ۔ بے شک، کیا بات ہے، کیا بات ہے۔ ماݨ نہ کر ایں شاہی دا، ایہا شاہی نال نہ نیسیں۔ بے شک۔ ایہا شاہی ہک ݙینہہ اڄڑ ویسی، ودا ہتھ افسوس ملیسیں۔ بے شک۔ اتھے ماݨ کرینے بلڈنگیں دا، کئی کوٹھی جان جلیسیں۔ بے شک۔ ہیں محتاج ݙو گز کفنی دا، بے شک۔ پتے پیسیں یا نہ پیسیں۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ ہیں محتاج ݙو گز کفنی دا۔ بے شک، بے شک۔ اچھا، ہوا چلی کھڑی ہے، والی نہیں ٻولیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچی، اچی، اچی آکھ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ وکیا ول ول یوسف مصر دے وچ۔ بے شک۔ وکیا ول ول یوسف مصر دے وچ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ اوندی شان اچ فرق نہیں آ سکدا، نہیں آ سکدا۔ وکے ول ول یوسف۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے مصر دے وچ اوندی شان اچ فرق نہیں آ سکدا۔ نہیں آ سکدا۔ بے شک۔ جے عاشق ہووے پاک بلال وانگوں، ایمان اچ فرق نہیں آ سکدا۔ نہیں آ سکدا۔ بے شک، بے شک۔ جے قاری پیر حسین ہووے۔ حسین ہووے۔ بے شک، بے شک، کیا بات ہے قاری صاحب۔ جے قاری پیر حسین ہووے۔ حسین ہووے۔ بے شک، بے شک۔ قرآن اچ فرق نہیں آ سکدا۔ نہیں آ سکدا۔ بے شک۔ جیندی شان رسول بیان کرے۔ بے شک۔ اوندی شان اچ فرق نہیں آ سکدا۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ حضرات محترم، واجب الاحترام، ذی قدر علماء ذی شان، اڄ دا اے مختصر ہی پروگرام، ایصال ثواب دی محفل، میݙے توں قبل تساں ݙو عالماں دی تقریر سݨی ہے تے ہک دی حضور دی ثنا خوانی سݨی ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، او ہن عالم تے میں ہاں طالب۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ تہاݙے الاوݨ توں صدقے۔ کیا بات ہے۔ الحمدللہ، او ہن عالم، اساں ہیں مدرسے دے طالب۔ بے شک۔ عالماں کوں الحمدللہ سݨی ٻیٹھے ہو، دل رڄے ٻیٹھن۔ تے محنتی رہندے پئے میں تھوڑے جے باقی۔ کیا بات ہے قاری صاحب۔ تے میں آہداں جیڑھا ٹائم حاجی صاحب ݙتے ساکوں، اساں اوں ٹائم they اتے اپݨا ختم دا انتظام کریسوں۔ بے شک۔ لیکن تساں اگر ایویں ٻیٹھے رہ ڳئے ہو، جیویں چپ کر کے ٻیٹھے وے، کیا بات ہے۔ کیا بات ہے قاضی صاحب۔ آندے لیٹ ہے وے۔ ختم دا اعلان جو 9:30 وڄے تھئے، تساں آئے وے ول؟ آکھے تے مولوی مسیت اچ کھڑ کے کوڑ مریندے۔ اللہ۔ صدقے تہاݙے آکھݨ توں صدقے۔ مولوی بیچارے کوڑ مریندے، تساں تاں سچ الیندے وے۔ اگر 9:30 وڄے ختم پڑھو ہا تاں پنج بندے او ہن تے ݙو ہن مولوی۔ مہربانی کیتی کرو، ٹائم دی پابندی کیتی کرو۔ جݙاں تساں پابندی کریسو، اوں ویلے سٹیج والے وی پابندی کریسن۔ لیکن تساں وقت کوں نہ ݙٹھا کرو، گھڑیاں کوں ݙیہدے رہ ویندے وے کہ ٹائم تھیوے تاں ہݨ آئے وے تساں ہݨ۔ ہݨ ظاہر ہے ادھا گھنٹہ، گھنٹہ تہاکوں کجھ سݨاوݨا تاں ہے نا اساں۔ ہݨ ایویں آئے وے تے تساں چلے ونڄو، فائدہ تاں کائے نہیں۔ بہرحال المختصر، ٹائم نہیں اتنا۔ حضرت قاری خضر صاحب سیدنا عمر فاروق سئیں دی شان ݙسیندے پئے ہن۔ تے میکوں ہک ڳالھ چھوٹی جئی میں یاد آئی ٻیٹھی ہئی۔ تہاکوں پتہ جئی شے ڈھڈ اچ آ ونڄے نا۔ ڈھڈ اچ نہ رکھو۔ میݙے ڈھڈ وچ ہک ڳالھ آ ڳئی ہے سیدنا عمر فاروق سئیں دی۔ سبحان اللہ، کیا بات ہے۔ رات دی رعایا سمے آ تے حضرت پہرا ݙیندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بے شک۔ توجہ ہے۔ سیدنا عمر سئیں پہرا ݙیندے ہن۔ آپ گشت کریندے ہن، کوئی ݙکھیا تاں کائے نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ توجہ کریں، اکھ اچ اکھ پاویں۔ آپ گشت کریندے ہن۔ کون؟ حضرت صاحب فرمیندے پن 22 لکھ میل دے بادشاہ۔ بے شک۔ لیکن میں ہک روایت وچ پڑھے کہ 26.5 لکھ مربع میل دا بادشاہ ہا۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ رعایا سمے ہا، حضرت گشت کرن ہا۔ کیا بات ہے۔ کیا کرن ہا؟ گشت۔ ٻولو۔ ہݨ تاں کوئی سمݨ ہی نہیں ݙیندا۔ استغفار، استغفار۔ بیچارہ 3 وڄے تک جاڳدا رہ ڳئے۔ کہ ہݨ اذان تھیندی پئی ہے، ہݨ تاں امن والا، ہݨ تاں امن والا لفظ آندا پئے۔ مؤذن ہݨے آکھسی، الصلاۃ خیر من النوم۔ ݙاڈھی ہوا گھلی کھڑی ہے، نیندر جو آئی ہے۔ 15 منٹ دے بعد کھڑکار تھئے، ݙٹ دی نیندر اکھڑی ہے، قلعہ ہی خالی ہوئی، منجی کانن کو۔ استغفار، استغفار، استغفار۔ اڄ دا او حالات ہن، لیکن اوں ویلے وقت دا بادشاہ آپ گشت کریندے ہن۔ عوام سمدی ہے، نیندر کریندی ہے۔ انہاں کوں پتہ ہا کہ حکومت عمر دی ہے۔ بے شک، بے شک۔ نیندر کریندے ہن، سکون کریندے ہن۔ ہݨ چاچا جی سݨویندے پن، جیڑھا ایوب دا دور آیا ہا، 12 وڄے رات دے اعلان کیتے ہاسی۔ ݙینہہ دے 12 وڄے اٹھاں دے اتے، کچاویاں دے اتے، عورتاں ہی نال تے ٻال ہی نال۔ بے شک، بے شک۔ تاں ایوب ہئی تو عمر ہئی۔ بے شک، کیا بات ہے، کیا بات ہے، کر سکتے۔ سیدنا عمر سئیں گشت ودے کرن۔ ٹردے ٹردے ݙٹھے نے ہک جھوپڑی دے ٻاہروں نوجوان، میݙے ول ݙکھائے۔ اے جنریٹر ہے، کوئی ٻئی شے نہیں۔ عمر سئیں گشت کریندے ہوئے ہک جھوپڑی دے سامݨے ڳئن۔ ݙٹھے نے ہک نوجوان ہے تے روندا پئے۔ نوجوان ہے، جھوپڑی دے ٻاہروں، خیمے دے ٻاہروں روندا کھڑے۔ آپ ٹردے ٹردے پہنچ ڳئے۔ فرمایا، پتر، کیوں روندا کھڑے؟ کیوں روندے کھڑے وے؟ اوں کہ سوہݨا رو نہ، رات دا ویلا ہے، عمر ستا ہویا ہے۔ کیا بات۔ اوئے بانس تے اڳوں والے تساں سبحان اللہ آکھو، پچھلے ٻیٹھے۔ اوں آکھے روواں نہ، عمر ستا ہویا ہے، میݙے گھر تکلیف ہے، روواں نہ تاں ٻیا کھلا۔ آپ نے فرمایا، کیا آکھیئی؟ اوں آکھے عمر بن خطاب دی حکومت ہے، ستا ہویا ہے۔ فرمایا، روویں بعد دے، پہلے درد حال سݨا میکوں، ول روویں توں مر۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے، جیوو پئے قاری صاحب۔ اوں آکھے ݙساؤ تساں ہے وے کون؟ اوں آکھے توں پہلے دکھ والا ہے، میکوں دکھ سݨا، ناں بعد دے پچھیں۔ لیکن قربان ونڄاں نوجوان آ۔ ذوق وچ ٻیٹھے ہو؟ نوجوان ہئی، چڑھدی جوانی ہئی، اکھاں دے ہنجوں ایویں ہن جیویں بادل پئے وسدے۔ کیا بات ہے۔ ہتھ جوڑ کے آہدے، آوݨ والا مسافرا، پہچاݨیا نسی، رات اے۔ اندھیری رات اے، دل ݙکھاں آلے پاسے، ذہن ݙکھاں آلے پاسے۔ سڄݨو، جݙاں ݙکھ آون، ہر شے بھل ویندی اے، پیاس بھل ویندی اے، کھاݨے بھل ویندن، ہر شے بھل ویندی اے۔ جوان ݙکھا ہا، پہچاݨیا نسی، پچھݨ والا کون اے، آوݨ والا کون اے؟ آپ نے فرمایا، ݙسا کیہاں ݙکھ ای، کیہاں درد ای، رات دا روندا کھڑیں؟ رو کے عرض کریندے، اللہ عمر تے رحمت فرماوے، آپ محلاں اچ ستا پئے، اساں جھوپڑیاں دے ٻاہروں روندے ٻیٹھے ہیں۔ عمر سئیں فرمائے، بس کر، اپݨا حال سݨا، کیوں ٻیٹھا رونیں؟ او آکھے، سوہݨا، گھر وچ بیوی کوں تکلیف، کیا بات ہے۔ میری گھر والی کوں تکلیف ہے۔ فرمائے نے، کہیں تکلیف ہے؟ او آکھے، سوہݨا، بچے دی پیدائش پئی تھیندی ہے، نہ دائی ہے نہ مائی۔ کیا بات ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ رو کے عرض کریندے، سوہݨا، مسافرا، میݙے در تے آوݨ والیا، گھر وچ تکلیف ہے، میری گھر والی کوں درد زہ شروع ہے، بچے دی ولادت تھیوݨ والی ہے، نہ دائی نظر آندی ہے، نہ ہمسائی نظر آندی ہے۔ پاک عمر فرمائے، یار چپ کر، توں ہنجو پونجھ، دائی ڄاݨے تے مائی ڄاݨے تے عمر فاروق ڄاݨے۔ جوان دی اکھ کھلی ہے، او آکھے، توں عمر ہے؟ فرمایا، یار تساں سمدے وے، میں ساری رات مدینے دا گشت کریندا رہ وینداں، توں خاموشی نال ٻہہ، میں ہݨے انتظام کرینداں۔ توجہ کرنی ہے۔ اڄ او چہرے کیڑھے پاسے ڳئے؟ اڄ او انسانیت کݙے ڳئی ہے؟ آپ دوڑ کے آئے اپݨے دروازے۔ کیا بات ہے۔ اچی آکھ سبحان اللہ۔ حالانکہ وقت دے بادشاہ ہن، ایویں آواز تاں کڈھے نا مخلوق جھک پووے، لیکن نہیں، کہیں دا دروازے تے عمر سئیں نہیں ڳیا۔ اپݨے دروازے تے ڳن، کنڈی کھڑکائی نے، گھر والی وی گھر والی ہئی، جاڳدی ٻیٹھی ہئی، دروازہ کھولے سی، عمر سئیں اندر آئے، فرمائے نے، میݙی گھر والی، اڄ میں ہک تیکوں آکھیا گھتے نا، منیسیں یا کائنا؟ ہتھ جوڑ کے آہدی اے، عمرا، جݙݨ دی میں تیݙے نکاح وچ آئی ہاں، میں نافرمانی تک کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ میں تیݙا حکم ہی منیے۔ فرمائے نے، ول تیاری کر۔ ویلا رات دا اے، رات ڈھلدی پئی اے، رحمت دی تار۔ آپ نے فرمائے، ول تیاری کر۔ عمر سئیں نے تیاری کرائی ہے۔ پچھݨا کیتے، سوہݨا، کیڑھے پاسے سفر کرنے؟ فرمائے نے، اڄ میݙے رعایے دے وچ ہک بندہ ہے، جیندے گھر وچ بچے دی ولادت تھیندی پئی ہے، نہ دائی ہے نہ مائی ہے۔ او آکھے، سوہݨا، میݙی کیا ڈیوٹی ہے؟ فرمایا، ݙساویں نا، میں عمر دی گھر پچھے سہی، توں نہ ݙساویں میں عمر دی گھر والی۔ ایویں چپ کر کے ڄل پئی، میں دروازے تک پہنچینا، اندر داخل تھی ونڄ۔ اوں بچے دی ولادت تھیندی پئی ہے، توں دائی بݨ ونڄیں، ہمسائی بݨ ونڄیں۔ آکھو پاک عمر اپݨی گھر والی کوں گھن کے اوں رووݨ والے دے دروازے تے گھن ڳئے۔ آکھو گھر والی اندر ڳئی ہے، بی بی دھاڑیں دی آواز پئی مریندی۔ جلے حضرت عمر سئیں دی بیوی نیڑے ڳئی ہے، فرمائے نے، بی بی رو نہ، میں آ ڳئی ہاں۔ او آکھے، توں کون ہے؟ او آکھے، میں دائی ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ حالانکہ پاک عمر دی گھر والی ہئی، امیر المومنین دی گھر والی ہئی۔ اڄ بھرا ݙکھیا ہووے، بھرا کوں سݙے، بھرا نہیں آندا۔ اڄ بھرا بکھا ہووے، ٻیا رڄا ہووے، ول وی بھرا توجہ نہیں کریندا۔ وے کملا، کملا نہ تھی، چند ݙیہاڑیاں دی زندگی ہے، آخر جھوک فنا۔ بے شک، بے شک، بے شک۔ پاک عمر دی گھر والی گھر ڳئی ہے۔ بی بی کوں گھٹیس۔ جیڑھا دائی کم کریندی، اوہو کم کیتس۔ تھوڑی دیر گزری، ٻچہ پیدا تھی ڳئے۔ عمر پاک دی گھر والی ٻاہروں آئی ہے، فرمائے نے، عمر مبارک ہووی، اللہ پتر ݙتے۔ لیکن او جوان ٻاہروں ٻیٹھا، جیلے پاک عمر آوݨ پن، ہتھ جوڑے نے کہ سوہݨا ݙساؤ، تساں کون ہیوے؟ اے کون ہے جیڑھی دائی بݨ کے آئی ہے رات دی تاریکی دے وچ؟ پاک عمر فرمائے، چپ کر، تیݙا درد ونڈیج ڳئے، تیݙا کم تھی ڳئے۔ میکوں عمر آہدن، ایکوں میݙی گھر والی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اے او لوگ ہن نبی دے صحابہ۔ بے شک۔ اچی آکھ سبحان۔ اے او نبی دے غلام ہن، حضور دے عاشق ہن، پاک نبی دے صحابہ۔ لیکن میں قرآن دی آیت پڑھی ہے، 23ویں سپارہ ہے، رب دا قرآن ہے، سورۃ والصافات ہے۔ جݙاں سیدنا ابراہیم، جاڳدے ٻیٹھے؟ سیدنا ابراہیم خلیل اللہ جیلے مقام منیٰ تے ڳئے، ونڄ کے پتر کوں خواب سݨائے۔ پتر کوں خواب بابے سݨائے، انج آکھو بابا وی نبی ہے، پتر وی نبی ہے، ابراہیم وی نبی ہے، اسماعیل وی نبی ہے۔ اوئے جیڑھے مقام منیٰ تے ڳئے، بابے خواب سݨائے، بابے آکھے، قال یا بنی۔ اچی آ ڳیا، سبحان اللہ۔ قال یا بنی، اے میرا بیٹا، توجہ۔ ہک پتھر تے ابراہیم ٻیٹھے، ٻئے پتھر تے اسماعیل ٻیٹھے۔ انہاں کوں سامݨے بابا وی ہے، پتر وی ہے۔ بابا پتر دے چہرے کوں ݙیہدے، پتر بابے دے چہرے کوں ݙیہدے۔ جیلے آمݨے سامݨے آئے، بابا ٻول پئے، فرمایا، بیٹا اسماعیل۔ جی ابا حضور۔ فرمایا، تیکوں آوݨ دا حال سݨیناں، تیکوں آوݨ دا حال سݨیناں۔ بیٹا فرمانبردار ہا، آکھے، ابا سݨا حال۔ ابا کیا ٻیٹھا آہدے، قال یا بنی انی۔ سبحان اللہ۔ فی المنام۔ سبحان اللہ۔ ݙیہاڑے آ ڳئے قربانی دے۔ بے شک۔ ہر بندہ کوشش کریندا پئے، قربانی دے جانور خرید کرݨ دی کوشش کریندا پئے، اپݨی وسعت دے مطابق۔ سبحان اللہ۔ ایہ کوئی نہیں کہ تبدیل۔ کیا بات ہے۔ قربانی ایک ایسا عمل ہے، جݙاں پہلا قطرہ خون دا ویندے نا زمین تے، او زمین وی قربانی والے واسطے بخشش دی دعا منگے۔ سبحان اللہ۔ لیکن میں عرض پیا کریناں، سیدنا ابراہیم خلیل اللہ علیہ الصلوٰۃ والسلام، اب میں قال یا بنی انی اریٰ فی المنام، میرا پتر، میرا بیٹا، میں رات ݙٹھے خواب۔ توجہ ہے؟ توجہ ہے؟ انی اریٰ، میں خواب ݙٹھے، فی المنام، نندر اچ ݙٹھے۔ بابا کیڑھا خواب ݙٹھے؟ کہ انی اذبحک۔ میرے ول، میرے ول ݙیکھیں۔ سبحان اللہ۔ میں رات ݙٹھے خواب۔ انی اذبحک، میں تیکوں کریندا پیاں ذبح۔ ݙٹھا میں خواب۔ بے شک۔ میں تیکوں ذبح کریندا پیاں۔ فانظر ماذا تریٰ۔ صاحب، تیݙی کیا رائے؟ کوئی عام پتر نہ ہا۔ بے شک۔ عام پتر نہ ہا، اللہ دا نبی ہا۔ بے شک۔ اگر خواب سݨاوݨ والا اللہ دا نبی ہا، تاں خواب سݨݨ والا وی اللہ دا نبی ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بابے آکھے، میں تیکوں ذبح پیا کریناں، ݙسا، تیݙی کیا رائے ہے؟ اتے پتر کیا جواب ݙتے؟ سبحان اللہ۔ پتر ہی پتر ہا نا۔ بے شک۔ تاں بابا ڳالھ چا کرے نا کوئی سدھی، پتر کوں وݙی نا ذہن کہیں نہیں۔ بابا مک ڳئے۔ لیکن قربان ونڄاں، جیلے بابے اے ڳالھ کیتی نا، میں ذبح پیا کریناں، پتر اے نہیں آکھیا، بابا آیا تاں خواب ہے، وحی تاں کہیں نہیں آئی۔ کیا بات۔ قربان ونڄاں، پتر کوں جیڑھا جواب ݙتے کہ قال یا ابت افعل۔ اے قرآن ہے، قرآن۔ بے شک، سبحان۔ قال یا ابت افعل۔ ابا جیڑھا حکم ݙتے نا رب، بے شک۔ ما تؤمر، رب جیڑھا حکم تیکوں ݙتے، بے شک۔ توں حکم کوں بجا لا۔ بے شک۔ اوندے پتر اگر تیکوں ذبح کراں، ول تیݙی کیفیت کیا ہوسی؟ قرآن آہدے ستجدنی۔ سبحان۔